هنا كان ساكن أحد الصحابة، فكان هذا الصحابي مريض وخشي أن يزور النبي عليه الصلاة والسلام يقبل من المدينة فيغدر به اليهود الذين في هذه المنطقة. فمات النبي عليه الصلاة والسلام، فمات الصحابي وهو مريض، فجاء النبي عليه الصلاة والسلام إلى هذا المكان وصلى هنا ودعا فقال اللهم استقبله وهو يضحك وأنت تضحك. هذا الصحابي. هذا دعاء سنة يعني. هذا وارد في السنة. هذا مسجد بعدين ايش جب؟ لا هذا المكان صلى فيه النبي عليه الصلاة والسلام، ما كان مسجد. وبيت الصحابي فين؟ ما أعرف بيت الصحابي، ما هو وارد، لكن هنا صلى النبي عليه الصلاة والسلام في هذا المكان. هذا صحابي يعني هو في حرب ولا ايش؟ لا كان مريض. كان مريض. وبنى هذا المسجد عمر بن عبد العزيز حتى يحفظ هذا المكان يعني. وهذا جبل ايش انت؟ هذا جبل عير حدود المدينة. ايوه. هنا هذا جبل عير. النبي عليه الصلاة والسلام لما جاء من مكة جاء من هنا. استقبل الصحابة النبي عليه الصلاة والسلام في هذه المنطقة. ايوه. بعدين اول هنا يمكن قريات. هنا كان الصحابة ينتظروا النبي عليه الصلاة والسلام. أيوة. أهل المدينة الأنصار. ايوه. فانتظروا اليوم الأول. نصوري فين؟ خلاص هناك عشان يستقبلوا منه الرسول. أيوة. هنا انتظر ايش الحدث ده؟ أيوة الأنصار انتظروا النبي عليه الصلاة والسلام هنا اليوم الأول. ثم انتظروا اليوم الثاني وتعبوا من الشمس. فأقبل النبي عليه الصلاة والسلام في اليوم الثالث فاستقبلوا وهم يقولوا طلع البدر علينا من ثنيات الوداع. هنا ثنيات الوداع. هنا ثنيات الوداع. هذا مكان. شكرا جزاكم الله. الله يعطيك العافية يا شيخ. آمين آمين. सभी दुआ आपके बात समझ में आई? यहाँ पे साहबी एक बीमार हो गए थे, उसकी ज़ियारत के लिए आप आए थे, तो नमाज का टाइम हो गया तो आपने इस मस्जिद में नमाज पढ़ाई इस जगह पे। हाँ इस जगह पे। और ये जो बिल्डिंगें बनी हुई है साहबियों का गरिया वो गांव था, साहबी रहा करते थे, रिहाइश थी, अब तो बिल्डिंग बन गई है। और ये जो हुदूद है ये पहाड़ की जो दिख रही है ये हुदूद मदीना है जिसमें आपने दाखिल हुए थे, समझ में आया? तो ये हुदूद मदीना है उनके। और ये अब्दुल अजीज़ ने बनवाई थी ये इमारत, अब्दुल अजीज़ यानी तुर्कों की नहीं बनी हुई बल्कि अब्दुल अजीज़ के ज़माने में बनी हुई।